ትችላለህ? አረ ማብያት ካጂ ካስበሉ ዶ ገረዶ ለት ነለት ካሳ ጅላል ተብለን ያ ተኸሚ አነ ሰቢ ኸያ ዝኹሉ ትባዓት ካስ ናበይ ተሰዊሩ ወላ ባሒል ኮይ ዘይ ተብላ አንተ እዚ ኣይፈለጥካ ኣታ ኸሚ ዓይነት ናቐስ ፍጥረዳ እዎ እሞ ታይራ ሞ ክትገብር ይኸእለ ኣማራፂ የለ ንፅበያ ኣድራይታይና ሞ ንገብር ዝኹሉ ስጋብ ሕጂ ተፀቢኻስ ብሕጂ ኻ ክትፅበያ ኣታ ኣርከ ታይራ ሞ ኣማራፂ ኳ ኢልብልና ኮይኑ እንታይ ክገብር ኸ ማኣኖ ዶ ክዛረባ እንታ ክትብለ ኣርከይ ብኣኺ ኣይበላ ኣይሰዲ ኮይኑ ንዓና ኸማን ምግዳስ ካብ ዝኣብየና ስክንደይ ኣዋርሓ ቁፂሩሉ ሕጂ ኮሽ ተልክዮ ቤላ ኮይ ሳይበልክዮን ከዓ ብኸመይ የብለ ክናባይ ግደፍ የብላ ኣታ ኸምኡ ምኣ ክንደይ ግዜ ደኢለ እንታይ ደኣ ሞኢላትካ ካሓስበሉ ዓርከ ሳኻ ሓሰበሉ ኣነ ዳእታይ ካሓስበሉ ደይትኸሊ ያ ካልኻ ትደሊ ወይ ኣታ ስኻኻ ይሰምዐኒ ኣብ ነብስኻ ሃዋ ከምኡ ከዓ ኔርቶ ዝኾንስ እንታይ ኮይና ክሳዕ ሕጂ ደድሕሪ ኣላ ዝብል ኣሎ እንታይ ደኣ እሞ ክንብል ኢና ደፈና በጃኸ ያኸ ጭንቀትና ኣኸለና ሳኻ ኣይተጨነቐና ብኸይካ ፍታ ሓንፅ ኣይኮነምና ይተጨነቐኒ ኣኽ ኣብቲ ጭንቀት ካ ንዲ ደጫንቕኩ ካሲኣ ከይተጨንቐ ንገለ ትብለኒ ኣታታይ ደኣ እሞ ክብለካ በቃ ኸሊ ንጭንቀተ ይባዕለይ ኣለኹ እዋ ኦ ደብያኸው ጭንቀተ ይባዕለይ ኣለኹ ክንቀልል ፀኒሕና እንታይ ኸኹን ካወደዩ ኣቲ ሚሉ ስርኣ ፅቡቕ እኒኸለና ኣቲ ግን ኣነ ዘለኸዎ ኳሃልዋት ኣይኮነን ይርድአኒ እዩ እሞ ርድአ ክተኾይኑና እንተደይ ትረድ ኣነ ኮ ክረዳእካ ይፀላእኩም ግን ምስ ነፍሰይ ተረዳድየ ወዳእኹም ዘለኹ ኣቲ ሚሉ ታኸወልክቲ ንእወ ወይኖኖስ ክንዝዋርሕ ፅቡቕ ካለኻ ግን ምስ ነፍሰይ ክረዳዳእ ኣለኒ ካልኣይ ነገር ካ ክሳብ በዕለይ ዝነገርካ በጃኸ ኢለካ ይተጨንቐኒ በጃ ኖኖስ ኣይትብል ኖኖ ኸይብለካ ተደሊኻ ክትፅበ ትርእዩ ዘለካ ፅበይክ እንታይ ርኣ ሞ ኣነ ኮነኑ ኢልካ መቕባፅ ኣይጠፋእኒ ግን ንኸይ ክትኮነኒ ትኽእል ዲኻ ክትኮነኒ ትኽእል ኢኻ ክውስና ኣለኒ ብቻ ኸኢለካ ዓድል ሃበኒ በቃ ድሓናይ ትሕረቐ ሞ እንታይ ድሕረቐ ኣለኪ ናበይ ገፅካ ኢኻጁ ናብዚ ገፅ እየ ቅድሚኡ ግን ሚል ሓደ ነገር ክበልኩ ነ ግገይተሓድ እንተኾይኑ ክሃርቕ መልሲ ማዓስከም ትነገርኒ ግን ኣይ ነገር ሓቂኻ እንዲኻ ዳ ከይተሓርቂ ክትብለኒ ክሳብ በዕለይ ሓሲበ ዝነግረካ በቻ ኸኢለካ ይጭቕጭቐኒ ገርፈካ ሕጁ ካሓልፍዶድራሪ ኸመያታ ዝብል ዋ ዝበልኪ ይብለልና ኣይምልከት እታ ንመነዴኻ ዳ ክምልከት ኣይፅረፍን ገባብ ግበር ኣታ ፀሪፍካ ስንተይ ኻ ትገብር ሳ እንኩም እንዶ ግዜኹም ዝቆትለይ ትለኹ ተሕለፍኩም ናሓይሽ ያ ክተናቕፀካ ምሽኣ ከንክፃዶኻ መስለካኒ በላ ንዓ ዳሓርከ ሰብኣይ ነረ ተበለካታ ክትብሎ ኣየይ ንስኹምን ተወራዚኹምን እንታይ ንሕልፍን እንታይ ኻ ትገብር ሕጂ ስንዓይ ከቲርኩም ገለ ኩርዓ ዝስማዓኩም ማለት ድዩ ማራ ንኽየፍ ማራ ንዘናጋ ምቁሩ ዩ ዳ ግዜኹም ኢኹም ትቆትሉ ዘለኹም ሓራይ ናይ ግዜና ታድያ ከምብል ከተካ ይጥፋእ ምዃኑ ሓቂኻ ኢኻ ብዙሕ ዝጠፍእ ግዜ ንደለኩም ከምዚ ገይርኩም ተደይ ሓሽሽኩም ወላ ቤ ክኸደልኩም ኣታ ክዱኳ ዓዶታ ኣታ ንየበላ ኣታ ተኾንኪታ ዶ እናትሃርም ዋ ወዲ መንዳዕሉ ኮይኑ ክትንክፈኒ ኣትሰቕ ነበልበላ ከይብሎ ኣላስኻ ተሕለፍኩም ነይ ሓይሽ ካልኣይ ከኣሲ ኣብ ምንታይ ኩም ዕደየ ከምዚ ገይርኩም ትጋፍዑን ዘለኹ ብኩሉ ነገር ትሕተና ምኳንካ ትፈልጥ ስለ ኣላ ንስኻ መፂት እተኮይኑ ዳሎ ትሕተይኩም ዝኸውን እሲት ስለ ዝኾንካ ምሽዳ እሱ ይምልከተካን እዩ ሂወት እዩ ሓራይ እታ ክምልከተና ከማናይ እንደልናና በቃ ሓልፉን ኣታ ሸይፎሞ ቶማ ቦኻና ድኻ በኣኻስ ማራሓዝ ንኾኑ ዋይ ደድልየክን ትብል ሚል ማሓዛይ ናይ ስድራይ ዳ እንታይ ምልከተካ ያሰብ ማዓርጌካ ደይ ማዕር እያ በዚ ሓዞ እንዳ ብመንካሓዙን እያ ትሪኢ ኣለኻ
زكوت حزن بعلاو كويس اي انكم زيد ليكم بايزربو تحلفوا اني ما يتحلفوا اني انا حلفت هذا اي تحلفوا اني ما حلفت الى كني تحلفوا اني كلا خليها زي كل بخلينا صغاقة غمانة ديم كيها غاكو وا أنا لا تهجر كدوكو عام سولكوس من حزني لك عاد أنا لا دونا أطارم كيف يقولني لبا لا دونا الكاني عيك أنا دونا خاري أتنا خيرا تاي با عاد خلينا أنو تيها سكتك أنا ويتا تسقو سخاري يكون كان مسيكان عاد أنا لا دونا أطارم كيف يقولني لبا هي كيف ما عند خوا مري أتنا خيرا وا تيها تبدو لك عاد خلينا نروح جي ديت بحر رخوينا لا لو مرخي من عريت عودنا الله صباح كل رخوينا قالوا توسيلك سكيت كابا مونا بايت تجا انا عباب العلي تكون لي انت مو خلينا بك امينين نايتبل عتار الي وعتار الي بك كيكا خا خشف من صنعي من نايتبل اللي قالت بلن عتار انا بجا حجي خلينا ريك الرخوينا سكيت كيف جنا انا با هو اوه لين خليها مو زازر بك انا خليها طوالي جوني كم تلمود محازي معري وا حج خخ غاي غير يمطنيح قال لي تكبر ودي تا مخ كبر او ولا تخصم اي من العين هيك زي وطت يخف ان برتا يفتح له ولك يا اخي كسمع سي مهم ديلك وا تا غاي قبر يوم لي بعلم كرو بربيه انت حني خاغنش اه سيخه وا لو ما انت تتعاوت لهم كي تعاوت لي تعاوت لهم ما تقبلك له ام بس عندي خف محازي معري كيرمك من العين انت شب او نص بالكو يجيب له شب دي مسي له مخزيو ورك تجي زي غميلي زغر لهم من دعي كروك تجير كم يوم زبخة أنا دا أوري دون تاخ قبرم أنا مسكينة أنا جين كجر مكي نزا بهاري تسأبيهم كواتي كاتا تولني كاتو كاتا تولني بكا ما هو تيا ما بلي عمل لهم تون قبل بيت جها تاخ قبري أخي إيه كي حسي خبا لي مدي ما كرتي عايز سكر في طريق عايز كي تقول دعنا ما حزاي معري قال لي اللي مسيلك ما حزاي كاب جزا هو تقول له خميلة بميلة وتي على حسب محازا شكر اني غير اريفك شكر ترى ايه زيومسي ايه لا وي لو مسمريراتك وان محازا يا معاري انكو عايترين انت غاب غزا غتوقو سلتي بقى سلتي وا محازا يا معاري ما عاد دايركو زيومسي انا دوم مغزربو تغتب ليوم وا يسمع دي مسي لومري غندكو يمزيو سبع دي يكون صحاي ترى تطلو بالي يمزيو كابي ما جبنا ودي سدتات سدتات ترى نقدر فموناتو سمع عندو قداك تاغيركي نمتي قد واي ما حزاي كاغتر سعوين قول اللغي انت غماني يفكرك يا لو قول من الرداو لالزبلك يا مسكين يا ود عدامك كوم ايدو اللهم استاس كم قرم عايز الله اتغني تيجيكني يا اخي اوه وين انا الكسكر يتفارق يا تاقيرك يلال تبلي اللغي اي طرفوني كبو تحصد الله قد دايت لازل ايه واه بجاخ قل قبرنا عايش دا نقيت سنة قل داخ نقبرينا نغدو نغدو واتاي داخ من نجيب حتى تفكرني قال لنا بلا زرب شنت وركها مناتي سامو ولا دن وا تفضل امدي خاف هو انا دي سمعو زي بال ايه ما حزاي يسوم لين دم زلاف من زبل بغي مان عم سامي او سام وي كزار بي انا ام حزاي حنت حسام نجات منها
ኣብ ገለ መኾፍ ንበል እንታይ ከም ንገብር ክነግረክ እየ ከም ሓሽ ሎሚ ሓደ ነገር ክብለካ ስለ ዝበለ ይፀዊዐካ ቤላ እንታይ ንገርና ኣሎ ሓደ ፈተና ክበካ እዩ ናይ እንታይ ፈተና ተፍቅረኒ እንተደኣ ኹንካ እዚ ዝብለካ ክትገብሮ ኢኻ እዚ ዝብለካ እንተደኣ ዘይትገብሮ ኹንካ ግን ኣነ ንስኻን ካልኣይ ግዜ ጠቕላላ ክንረአ ይንኽእል ኒና ኣት ሚኢሉ ወፅውፅ ክናቦ እንታይ ድ ተደሊኻ የዳ ቐሊል እዩ ተምስብር ንዓኽብለ ይገብሮ ንባሃል የለ ኣቲ ክንደይ ኣዋርሒ ዘፀበካ ትሚኢሉ ፅቡቅ ምስ ሓደ መሓዛይ ከላለየካ እየ እንታይ ገባረ መሓዛይ ኣራይ ምስተላለኹ ምስተላለኹም ንሱ ዝበለካን ዝኣዘዘካን ትገብር ካብቲ ንሱ ዝበለካን ዝኣዘዘካን ቅንጣም ተራእጉዲልካ ኣብ ርእሰይ ፍቕረ ይብልካን ማለት እዩ እንታይ ክዝቀርብላ ኣነስ ብሰብ ክእዘዝ ሞይ ተፍቅረኒን ኢኻ ምፍቃራታ ኮይነ ደ ፍቅረክ ፍቅረክ እዚኣ ናይ መወዳእታ ፈተና እያ እዚኣ እንተደኣ ሓሊፍካ ኣነ እውን ክቕበለካ እየ ኣተሚኢሉ ፈተና ክሞማራክቢት ዮባ ኣነ እንተርፉ ሰብ ክእዝ ብሰብቲኣዩ ዘድባሃል ኣይፈለጥ ርኢኻ ንዓይ ክስዋ ኣለየ ትኽእልኒ ኢኻ ማለት እዩ ከምኡ ማለት ኣይኮንኩም እሞ እንታይ ክንጎድፎ ወላስ ክንፅውዖ በቀርሃ ክመፃና ይፀበ ዝቆይቲ ዝበልኩካ ማሓዛይ እዚ ጆ እዋነ ሕንታንካ ወላ ሓደ ብዝኾነ ኩሉ ነጊራትካ እየ ምሽ እንካ ዝያዳይ ንዓኸየ ስቃይ ትበል ነጊራትካ ዶ ፅቡቅ ካብ ብሕጂ ናተይ ተኣዛዝ ካራይ ዶ ፈሊጠ ቋዓ ፈለጥካ ፈልጥ ኢኻ ዝብል ተስእ እንታይ ተስ ተስእላ ተስእ ስእ ዝበለካ ሰምዓዮ ካሰዓሙ ኣ ኢለክ ምስ መሓዛ ኣየድልየክን እዙ ምስ ዓሙ ፅቡቕ ዕልታይ ትገብር መሲልካ ኣብዛ ክደቢኹንካ ሞ ትፅበየኒ ገዛ ከተፋንዎ ኒኢኻ ኣነስንዓ ተፋንዎ እንታይ ፀገም ኣለዎ ኣብዛ ክደ ገፅናሃለካ ኣለ ኣንታ መሓዛይ ክንደይ ትጭክን ኣደንጊፅኒ እምበር ወይ መሓዛይ ከዓ ኣንቲ ዝገብሩ እንተ ትርእዮም እኮ ከምዚ ንበልክ ነርኪ ማክንዲዚ እዚ ከማ እናባሓዶ ነዚኦም ዳ ንዓናይ ብልሓረይ ገቲርናዮ እትቀስቕስቕ ንብል ፅናሓንሳ ወ መሓዛይ ማዕርኩ ንዶቦ ጭከና ይትኩ ንዓናይ ብቻ ተጠቢልኒ ግን ናይ ነገር ፍቕኮ ይኸላት ያሮ ድ ንዓድሎ እንደሎ ንገሩ ክመፅ እንታይ ዛረባ ኣለኻ ኢታ ተረኸቡ እንደሎ ዳእዚ ነገር ንዓንቀስ ኢልካ ትፈልጦ ኢኻ ኣዳርሓ እንዴኻ ስኻ ካሰዓም ዋደቱ ኣታራሓ እንዲኻ ሓነይታ ክትገብረላ ልጃ ቀሲላ ሓቂከ ጠና ለጋርታ ኮንካ ኣታራ ንዓርኪ ቀሲላ ሳብ ሓቂካ ብጃ ዝበለካ ግበር ሕጂ እውን ሰዓ ሞ ዛርብ ዘለካ ሸድ ከ ሓቂ ሞታይ ክስዕሞ
قصيرة حكي يا رجال. سامي أنا قاعد أبى. سامو. أنا إسا. أديت. تفانو. حرداشا مستأسيت مزي مسؤول رخيبة كوميل لأن كندي زرابا قلمنا أمود أتو تايلات من نسلكا أنا خويس كبلك أتوين نزخ صم على كارو نزخ زوز على كارو إلى خندي زرابا يبكى با تامو سيل كاري خات قبلة أنت هلا مو قبلة إنبي أي زوز نت بلا كومو أي قبر نت بلا واي ده أنا عاركي كا نو تبلا تنغشوا لا تقعد ناس أكيد كاتشيف ترى لا بخال أريت مزنكا ورا أنا عاركي كا تاي مو قبلة أنت هاي مو قبلة با يا زاسي تمرك مفتا تاريخي بقى عطانا تندوغرافو صراحه نو قايد فدلو حنو ندير فدلو يا ديو ما اري اذا خسع ما خلو خو خمديو تولعني اخ مره كاي تولعني واي بس خمس عم تبلا لها عطانا عيد قبرن نكو عيد ريو نا عايز قبرن سيم قادا عطانا مس عم قليل ندير مس وردو تو خمان تواري دنگلن با واي وي داندا عندي كروخ وينا انا سو وينا عطات يا خاطر لا رغمنا يا سكنتين حنق وانا دكعو ابو يا ترى انا عارفك اني زرا واحد الدقاقم انت يا خولك اصنيها نعورك هنا اسكم يجري وصلت الناس بكا بكا اماره تصد بالي لا مين اللي هو اسكت بالتا يا اخو هنا زسيت خبرت راي دلو وعليكو انا اسكت دكعه ترى انت يا خازر واحد الدقاقم انت يا خولك اصنيها وات حوي نسخان برانو ده حبي امو سخان من الكاريا نعيل قاعد يكون كان زغول تكبر لها أترى أنا عارقين عايك تفل بجها. أتخم يجي راح حكيمات كازلة. فين أمو خنبل؟ جد كومي تونا تاز عارك؟ وأنا يتعزي. أتعب كنا زي وعلى بالي حلب هالكوم زنات كابي. با قرف أنا بجها يا أخ. ناتي يقول داقن نجرة. وأنا خيام برن عيدا تأزز. أمو سخس نمن كتفل ها هم تقبل لها. أنا عايك تفل لكم كان. أترى أنا عارقين أزيد اسم منا. أسام متأخر يكون زار مخابز أسيس كن أزز. أتعبك أنا عارق قريب ناين. أمارات يلد. نع هرها واتوخينا نز أسيس كنا خبرو ترى لنا. تودي يا. كلا. سامع عركين خاخوين كهم يختان قبرة. بك أهم ولا أحد أنا عركين يا قريب نينا شوية تصنع لنا. شو الكاس عم كاتس عملنا فوق. هذا ذكر كنا. أي والله أي والله جاها أمي. هدي ما راسلت شنو سلزو له؟ أسعوني. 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 دان نجمر. وا تايلو خسارة كان ده ولا تايمو جوك علنا بقى جوك زبالة فلتني أقدر في المسك زغنا جوك هاي فلتني قا تاي فلتني مش بقى له جوك ليت فلت تقوين كا ما بقى أدرى فلني درفي أو درفي تادر في البالة فلتني أقدر فيني أنت أدرى فلني درف تطبق ديني مين لما حزام الدوالي جون أقدر فين له بقى هذا طبعا كا ده أنا عارفه زغنا إلك أدرى فل وجهه بقى سامع عركي موت هاي اللي خدر هذا زخونه مشالو ولا زخونه قايلة قال مشالو لالوي لالوي يا بي لا ملاي قال لالوي ولا سارو لا سارا مري فتاة مو غريبة متى رنا عركي بجها هذا ولا مشال هو بتشدك سجلته صبر رفول هوب شدكس هوب شدكس هوب حتى انا عبط اضراري قلت من باقي لقت ولا يا دي ماري يا سيدي تشيريكس رأس قامة تشيريكس بجاها بجاها قدفة بجاها قدفة اتخلي تسلت شو غاسها با ودي سامي سغع لنا تايلة حالك لغانا جوك نقرنا لا مو نقام الحريفة واه نامي اللي معها زي مدواك انت اللي
ثلاث صور خنيرة. ها. جيت حدا داخل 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 خلو. ها. مسويته ويا بحد أنقوله إنه تحال أي رهيبه. ها. بحاسة تتحيزهم داخلوا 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 خلو. ها. سالسة يوم رهيبهم. أنت حوايا بدي مكوا تروح. موسى يفدتني. بقول لك تفضلوا مقطعاتكم تختي خابلوني. ها؟ تختي خابلوني. تختي لا تختي تختي خابلوني. هلو مامي انت هلكني اتوديو دحان دحان صقيم يلا نعيني جن ودخ حسك تشجر بعلي كم تلكي ابي يدلمو بقى حره اره كغور موكم سي ما راص بو صراحه رغي بالكم تايس انا مامي يخلي تودينا لو عندي كانت دا تحن كيتكم كتم صونيا هذا سامي هذا فنان كتير أخوين كاتا سقى جنت هيك يرنا كاتا هذا شوية سرينج بس حجها أخذ هاي نحن نتسلق تبو كم تقوم تبو أيكون عنكين وعندنا نميل لما حزام الوالد هذا كحرة هذا بدي تحس لي زنا ترى نحركي با أنت إن كيد هذا رنا حركي تسمى من أزياء أنا مودة تبي بك أزياء أنا مودة تبي جا ما يا ده مود با يا با وده كم هذا غريت محرنا يا با أبي هلا تسقى شغال مش تفضل تا تندمها هو ذا با ما كنتي تترونغي بزونا دحان تابع علي تصفعكم ننحركم بالتصفعه اه تاودي توي تصبغا غطامي مين لما حزاي قادوي لا خنغراي نيتا لا نعرك يا مرض بالي لن زغول تصيمنا لا مو زياب احنا انت شي هلو سامي هلو كم يا ويلكا بيلا ابي انا حمو اي دهانه اجي راب تخرب غزاوتنا له مو انت هيك بالمسيلكا افا دهينو كيتكا صفف زمالتو لا ابي تشا حبرات مال الله انت اجي سكا حلو في حالي فيكا زمالتو غير اخذت لك هناي وا ميتا وا تمصل لي دخاي تمصل لي نخا اه نمصحول كانيره غنايت صبغ بالك تفلت اسمي لي غادي نخو اوكي بيلا ميل لامسها تابعهم زلو بكا عبد تنقر انت بيك عنا بكا ما تسالو عايش رونجي ما تسالو ما تسالو جا كويسو إلك مش محازاي انا محازاي معاك وي معرفه انت ايتون انت شغل لي اريت عندي خرج على وزي بجه انا في تقرنا طمع انا بس تنقطع سامعك ميلي صحاج ما راني تصاي ما كي يعود زياد بسب اذا سر زي كل ودي له مو يفكرنا نخا ما هو زي يفكرك كل كله باغا هوريتي كوين با حجي تردي كامش زخونه يكون سمع عرخ ندي كبر خمسه ليت بو غير دبر هلك هاي ما هو نيت ابا انا شفت حتى ردينا انا ونو كيف كركا انا كمان افكرك
ساي مقراتي لا سامي سامي بل واه